سائين ڳجهار ته سر مومل راڻو. هاڻي ڳجهار ٿي چوي ته نالو عضوي نه وڃي، نار نالي تي حاڪم جو نه ٿئي ها. نالو عضوي نه وڃي، نار نالي تي حاڪم جو نه ٿئي ها. نالو آهي راجا نند، عضوو آهي ڏند، نار نالي ڪاڪڙي، حاڪم جو آهي قهر. سر مومل راڻو. جڏهن نه راجا نند جو ڏند گم ٿيو ۽ جيڪو جادوگر ڪڍي ويو، مومل تڏهن ننڍڙو هو ته پوء راجا نند وٺي ۽ مومل کي مار ڏني. مومل کي ڪٽيائين. اتي سگهڙ جو نظر هاڻي سگهڙ جو ڳالهائڻ سگهڙ ٿو چوي ته نالو عضوي نه وڃي، نار نالي تي حاڪم جو نه ٿئي ها. چيائين راجا نند جو ڏند نه وڃي ها ته ڪاڪڙيء تي قهر نه ٿئي ها. راجا نند جو ڏند نه وڃي ها ته ڪاڪڙيء تي قهر نه ٿئي ها. سر مومل راڻو. وري ٻي ڳجهار ته سر مومل راڻو ڳجهار ٿي چوي ته رکي ڪاٺي ولايت ۾ سو ته ٻولي ڪري وئين. رکي ڪاٺي ولايت ۾ سو ته ٻولي ڪري وئين. ڪاٺي آهي ڪام، ولايت آهي ڪڇ، ٻولي جو آهي حرف. سر مومل راڻو. جڏهن راڻو مومل کان رسي ويو، جڏهن لٺ پنهنجو هن جي پاسي ۾ رکي ويو هليو، سيتل هن سان ستل هو، مومل سان، مومل سمجهيو ڪو مرد آ. پوء اتي هاڻي مومل جو ڳالهائڻ آ ۽ ڏوراپو پيو ڏي راڻي ڏي. تڏهن مومل پئي ڳالهائي، رکي ڪاٺي ولايت ۾ سو ته ٻولي ڪري وئين. چيائين، رکي ڪام ڪڇ ۾، سو ته حرفي ڪري وئين. رکي ڪام، رکي ڪام ڪڇ ۾، سو ته حرفي ڪري وئين. چي مينڌرا مون کي حرفي معنيٰ ڏوهي ڪري وئين، ڪام ڪڇ ۾ رکي. پر توکي ائين نه ڪرڻو هو، تون مون کي گهٽ ۾ گهٽ اٿارين ها، جاڳائين ها، پڪ ڪرين ها، ائين نه هليو وڃين ها. سر مومل راڻو. ۽ جيڪي به دوست اسان جي يوٽيوب چينل تي نوان اچن ٿا يا آيا آهن سڀني کي ڀليڪار ۽ انهي کان بعد ۾ اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب لازمي ڪجو مهرباني لائڪ ڪمينٽ به ڏيندا ڪيو دوستو اوهان جا لک قرب مولا اوهان کي سلامت رکي.